Dhaabannaa. Amma yoomititti? Amma yoomititti harka nutti dhiqatanii? Nuti maalidha? Manaa kootii wajjin turreerra. Wajjin gaafa turru ani durseen dhufe bara 2015 jechuudha. Kazaan dhufee ani haalli jireenyaa waan jijjiiramuu waan hin dandeenyeefan garaan kara Dubaay fide jechuudha waggaa tokkoon duratti. Gaafan kara Dubaay fidu kaampaaniin seenee gaafa kaampaanii seenu kaampaanii dandeen hojjedhu jedhe. ID mataa kootitii malee jedhe. Ishii jedheen birrii yeroo tokko irraa walitti fuudhee birrii diraama 10,000 itti kennee diraama 10,000 kana keessa 8,400n hojjisiisate waraqata ID jechuudha. Gaafa ID hojjisiisateera ID sanis hojii seenee gaafa hojii kana seenu kuni naan ta'u suni naan ta'u kuni naan ta'u suni naan ta'u. Sagalee illee nan qabaa si erguu nan danda'a karaa hawaasaa beekeeni. Atis jireenya kee jiraadhu anis jireenya koo hin jiraadha kana booda jedhe. Ishiin jedhe ishiin jiraatta jenneen ni jiraadhaan jedhe ishii jedheenuman. Nan dhiise bakka kanumarraan bilookii na godhe kara hundumaanuu nan dhiise yoo barbaadde mana arabaa keessa marziin jira marzii dhugdee of ajjeestaa yoo barbaadde immoo reeffi kee fe'amee haadhaaf abbaa keetti galuu dandeessaa jedhe. Ishiin jedhe sagalee isaa sanillee hin kobbi godhadhee lafa godhadhee intalatti takka immoo jaalatee ture. Garuu daa'ima qabdanii biyyatti walirra. Maatiin beekee samaanaa godhattanii waa cufan yani abbaa baalatti daariidha jechuudha. Kazzaan mucattii tana jaalate achumaana mucattiidhaan ani qubna garuman ittiin haasa'e mucattiidhaan qubna gara ittiin haasa'e waan akkas akkasii jedhee ittiin haasa'e. Ara ishii bakka jireenya keessan keessaa nan ba'a jettee dubbatte ishiin isaayyee rakkoon qabde guyyaa tokko qofan ittiin haasa'een muggutu illee yookaan moromaallee hin danda'u beektaan. Kazzaan dhaqxee maal jettiin ani immoo silkii irraa fudhadheen jira waan ta'eef jirraan sagalee isaa dhaggeeffadhe. Dhaqee tanan ikkoo itti kakadhee ishii attaallalee dhufe na amanteerti anaan gidduutti namiiti kaa dubartii taate kazaan ati zimme dhiitiitti haasa'ii ani immoo iyyuu ishiitti kakadhee ishiin na amantee jetteen mucattiin. Kazaan ishee dheeduman hunduma isaa dhiisee inuman dhiisee inuman dhiisee inuman jireenya koo jiraachuu calqabee inuman hojjechuu illee qaqqabee inuman bakka jireenya kootti fufee akka nama tokkootti normaal akka nama tokkootti jiraachuu calqabeen illee sammuu kiyya tuqee nama raachuu barbaade natti fakkaate haala isaatti. Nama akkasii miti anilleen nama gadheesii miti nama waan gadhee yaadusii miti galata waaqaa. Kazaan achumaan inni engaddatti haasa'e. Bakka si yaadeera baay'ee si yaade waan ta'e jennaanii hin dhuftuu jarri arabaa hunduyyuu tasaffarareeranii kophaa koon jira waan ta'e jennaan hin dhuftuu bakka walirraa ijoollee tokko horreet illee wadhiisna jedheen. Ahaa, silkii jijjiirrattee taasooftee ati. Silkitti jijjiirradhee ana ta'uu na bareera silkitti jijjiirradhee ittiin haasa'e. Ahaa, osuma jechuun si yaadee jette ati. Abbaa akka si taate bareera si yaade kottu walirraa ijoollee godhannaatte waamte mana arabaatti. Si yaade akka si jaaladhu beekta waan ta'e jennaan hin dhuftu binaaminan jedheen. Gadilleen dhaabbanne taaskii qabadee naa dhufe. Manuma arabaatti sii dhufe. Manuma arabaatti naa dhufte gadheen. Ayyaa dhokko. Kazaan gaafa dhufu galgala sa'aat aduu sanbataa galgala jechuudha. Taaskidhaan inni dhufee gaafa dhufu sa'aatii 7:30tti waan akkasii na bira ga'e. Kazaan karri fuulduraa kaameeraa wayii jira gara naan kootti akkana zoorii gara naan koottu hin jedheen. Kazaan achumaan naanna'ee gara sirraan gaafa naa dhufu taaskidhaan deemi deemi dheen achumaan madaamin tiyya gadi baate rifatee dhaabbate madaamin hoomtu mana hin jiru jedheeni waan ta'e jennaan rifatee dhaabbate. Wayinee madaamin dhufteertiin jedhee sobee madaamin dhufteerti akkana deemi kaameeraan nu qabaan jedheen. Kazaan achumaan xiggii wayii qabee dhaabbatee bakka nan deema naan jedhe. Hin deemtaa jedhe lubbuu koo asitti balleessitee deemta kotteen kee bakka kanaas deemuus hin dandeechuus hin deemtuus deemuuf seen hin jedhe. Mana arabaa seenaa naan jedhe mana arabaa seenuu dhufte miti hin jedhe. Achumaan hin seenu jedhe seen hin seentaan jedhe hin seenu jedhe. Yoo Achumaan madaamin tiyya gadi baatee na yaamte, deema, madaamin na yaamaarte waan ta'e jennaan, deema achi teenyaa haasofnaan jedheen. Achumaan dhufe, sharareetuma dhufee ol seenee, barbaree fashaboo qopheeffadhee, ija ishiitti bittinneeche isaas godhee, shutaa qopheeffadhee jira waan ta'e jennaan, waan barii wayiititti isa hidhadhe. Eshi. Waan barii wayiititti isa hidhadhe. Waan barii wayiititti isa hidhadhe. Jaartiin itti mee jira immoo madaamiin kiyyaatti kazaan nan tuma naannoo seerri si gaafata yoo viidiyoo waraabde, suura immoo kaafadheen jira suuricha. Eshi. Eegalee kazaan achumaan achi hidhaa sana achi bulchee, galgala isa dhufe oolee, kaleessa sa'aatii 7, sa'aatii 1:30tti bilbila koorraa fudhadhee, ijoollee sadi moo ijoollee afurii warra dubartootaa kan ittiin haasa'u jira. Wanta akkas akkasii, wanta akkana akkanaa jedhee na mudate jedhee itti haasa'ee, diraama 3000 irraa taqabbale ijoollee irraa anumti. Isiitis erguu. Rabbi risiitii Guys, godhaanu ani danda'u kolfa qabachuu jechuudha. Dhiifama. Wudde dhaggeeffadhu atama raasaan waa na Irratti gaaffii wayiin ishee gaafadha. Ogee amma madaam. Madaamiin hin rukutiin jechaa turte, minni akkamitti hanga galgalaatti hiitee hoshitee Laa akkamitti? Itti meera ishiittilleen, itti meera ishiittillee, madaamii kootitti itti meera, waan dhugaa jirtu tokko tokkoon itti meera ishiitti. Ayyee, amma mucaan eessa jira ree? Anuun beeku, dhugaa Waaqayyoo dubbachuuf tana silkiileen irraa fudhadheen jira. Hin deeme sa'a tokko wayitti, bakka jirullee wanta hin beeku tokko hin qabu ani. Malee hin ajjeemne ati. Yaa basmaa, maalibboo kana lubbuu baadhee lubbuu namaa baasu. Masiin akka nutti himteetti seenaan kuni fooqirraa gadi wara. Aloo Habibti, salaamu alaikum. Sabri sabri. Qoy muuziin earphone irraa hin baasa. Ayyee. Tokko isin immoo keessa seentanii hin. Salaamu alaikum madam. Qoy, harka dhiqataa jirti. وعليكم السلام، كيف حالك؟ Alhamdulillah Habibti زينة. استغفر زينة. آه زين الحمد لله. أسألك سؤال واحد. هي. وهاي بنت شو مشكلة ويا رجالها؟ زوج جابت زوج هنا وسوي مشاكل ولا شو؟ ها زوجها، ما تقول زوجها، هذا خالها، تقول خالها. وتمام. هذا يهدي فلوس عنا، يعني ما تقول، يعني كانت تحول يوم دخل اثيوبيا، عشان هي تقول يعني عنده اخو صغير، قالت يمكن اخو مالها يلعب بفلوس، انا بيعطي هذا خالي، ما اخو، هذا اخو ما هو ماله، وهي تعطيه فلوس كل شهر 1000، ما أدري، هي تقول 30,000 3 سنة. تعطيه فلوس، وبعدين هو يجي منه بحساب، هو حساب هذا كوري، بعدين هذا بعد هو يجي يعطي واحد رجال بعد ثاني هناك بدخل اثيوبيا ويشتري دراجه، بعدين يجيب بعد يشتغل منه داخل دبي. الحين هذا ثاني بعد يسافر، الحين هذا ما يعطيه فلوس كوري، يعني تقول 30,000 لها عنده 30,000 درهم، مو اثيوبيا. 3 سنة يعني تعطي فلوس، تعطي، تطرش تطرش، فهمتي؟ هي تقول يعني هذا اخو مال ماما زين، ما بيلعب فلوس، بيخلي فلوس حقي، انا ما بعطي حق اخو صغير، اخو صغير يمكن يلعب فلوس، فهمتي؟ هي تعطيه خالها، خالها خاله، اقول خاله، اخو مال ماما هو هذا، وهذا ما في عروسه، ما معرس. بعدين الحين هو ما يبي يعطيها فلوس، يقول لا ما يريد. هي عطت التليفون، بعدين هي امس شلت التليفون، جابته، شلت التليفون مالها اول، ودته بلاد وودى التليفون جديد، شل القديم يعطيه حق اخو كوري، جديد هو شل كوري، قالت فلوس مالها، انا شلت التليفون مالها، بس هو فلوس ما يعطيها. الحين الشرطه يعني ما يقدر يسوي منه شيء داخل الامارات، يعني هو ودي داخل اثيوبيا، لازم اثيوبيا من هناك. Okay تمام، بس واحد سؤال مدام، هالبنت والله لازم احس يعني امورها طيبة وزينة اشوف، ولكن هذا زوجها اجي عندها، قريب عندها، اجا في بيتكم ولا لا؟ لا، ما بتقول مو زوجها، اخوها اخوها. Ana eessuma kiyyan jedheen, abbaa manaa koon jenneen, eessuma. تقول خاله خاله خالها. Okay تماما، اجا من بيتكم؟ مو بزوجها، هي انا جا اعرف بيتنا يا هذا بيتنا. قالوا قال من هي يجي بيتكم ولا لا؟ ايه. لا لا، يجي بيتنا وبعدين تم هو امس روح الظهر قال خلي يولي، هو ما يريد يعطي فلوس، يقول شرطه ودي الشرطه، شو بيسوي شرطه؟ يقول شرطه شو يسوي؟ الشرطه دخل بلاد ما يعطي، دخل مشكله، دخل دبي من دخل الامارات. مدام حبيبتي، شوي شوي، سؤال أسألك سؤال واحد، هو يجي في البيتكم الساعة كم لين الساعة كم تمه؟ ويا ما ادري، يمكن الساعه تقريبا 9 تقريبا، لين امس الظهر روح. Okay. الساعة 1 روح. يا جماعة، وتمام بس. جلس اعطتها، يعني ما سوتها، جالسة كلمته كلمته كلمته، اعطتها اكل، اعطتها ريوق، اعطتها، سوت لها حتى اكل في الليل، اعطتها اكل، هي ما سوت. Okay، هي نوم ولا ما في نوم مني؟ لا، في نوم، هو يدخل الحجره هنا نوم، دخل مكيف، ما في يسوي شيء، ما يضرب، ما يقول شيء، بس كلامه، يقول كلام ويقول لا لا لا. انا كلمت بعد، يقول لا، ما بيعطي فلوس حقها، خالي عكوري ما بيعطي فلوس، هو حرامي هذا طلع. يعني هاي مسكينة ماخذة فلوس عند ناس، الحين هي واحد عند نفرات 10,000، الحين أنا يعطي 7,000 باقي، وهي أعطتها أكثر، الحين 7,500، أعطيتها فلوس مالنا 7,000 عشان حرمة، يقول بيشتكي عكوري، يعني بعد يريد فلوس ناس، وبعدها مسكين، يعني يطرش يسوي جمعيه، بعدين يطرش هناك بلاد، بعدين ياكل، يعني حرام. بعد هاي عندها في بنت من هناك، عندها ماما، عندها بابا، تبي تشتغل، يعني كيف تسافر؟ يعني ما عندها فلوس، ليش ياخذ مالها؟ حرام. يعني هذا انا اقول كل شهر عطها 1000 ولا 500 كل شهر بيخلص، هو ما يريد يعطي، مو ما يريد يعطي فلوس حق كوري. إيه مدام حبيبتي، واحد شيء من عندك، أنا أريد نفس المساعدة، يعني هاي بنت اشتغلت عندك، صح؟ ايه. بس انتوا تقدر يعني مساعدة. ايه، 7 سنة الحين، 8 سنة بكملها، من زمان تشتغل عندي. يا حرام، والله والله مدام، هذا ال7 سنة اشتغلت بدون فايدة، هو أكل وقات. 8 سنة هي، 8 سنة أو اشتغل دول بعد عندي، اشتغل 8 سنة، الحين شهر 12 بيسوي بعد مرة ثانية جديد. يا يعني حرام هاي يشتغل هنا ويودي فلوس داخل. حبيبتي، انا بسمعك، شكرا، انتي سيدة كلمتيني، بس سؤال واحد ومساعدة واحد من عندك انا اريد. واحد شيء تاني، عنده هذا الرجال في ID، انتي تقدر مساعدة، تقدريها. مساعدة 8 سنة، والله العظيم مدام هذا مش سهل والله. أيوة، مش سهل، ولا سويتي فلوس في اثيوبيا ولا في بيت ولا في امها ساعدت ولا في شيء. هذا زوجها الحقيقي، عرفتي؟ هو يعني زوجها الحقيقي اكل فلوس كلها حق 8 سنة، حرام. انت حسبي هذا امورها، يعني قطعت دمها، شغلتها ورسلت حمام ونظفتها كويتها كل شيء، قالت انت وايد زين حقها، وايد زين. وما في يعني أهلكم زين، كل شيء زين، إذا بنته هذا مو في زين، كيف جالس 8 سنة بيتك، صح؟ ايه صح. وأمانة من ربك وساعديها، بنت هذا وايد مريض الحين، من داخلها وايد مريضة هي، بس ما طلعت ما كلمت، عشان جي مساعدة نريد من عندك، انتو تقدر مساعدة حبيبتي، 8 سنة مش يعني شوية. زين، شو يسوي المساعدة؟ شو يسوي؟ الشرطة ذاك مرة خبر الشرطة، يوم روح الشرطة يقول روح محكمة، محكمة بيروح يقول جيب فلوس 500، 400، 300، ياك فلوس، بعدين ما بيسوي أي شيء، أنا أقول. ما في مشكلة، حد تدفع وتفتح عليها وشكوى، بعدين هو يدوروا يبلكوا يطردوا من اثيوبيا، ما في مشكلة، من امورها كامل ما ترد ذاك الاماراتي. شي بس مساعدة من عندك نريد والله. وش ترى ما عندها الحين، ما عندها مسكينة فلوس، ما عندها، يعني كل يعني حرام، يعني ياخذ فلوس 7 هذا، مسكينة والله. والله معقول مدام، 8 سنة، 8 سنة قطعتها، والله ما شافت ألم، ما شافت أمها ولا شافت أبوه والله. لا، شوف، لا، مرة واحد سافر 4 سنين سافر، مرة يسافر، سافرت مرة. لا حول ولا قوة إلا بالله العظيم. إيه والله، هذا شو هذا؟ والله. ايه، درنا احنا شو نسوي الحين؟ ساعد يقول شرطه ما يقدر، ذاك مره الشرطه، هي راح الشرطه، كلموني من الشرطه، قالوا لا لا لا، الحين انا باخذ رقم مالك وكيف تصير embassy وتعرف كل شيء كيف تتكلم، انا هديها الطريقه وتمشي، ما في بس اليوم واحد بتصير. اول موضوع ما سوت ليش؟ سوت. اول بهذا بحر مال الولد انا سوت حقه، هو ما في فايده، سوي فايده ما سوي شيء، هو اول سوت. والله يا مدام، انت سامعيني يا حبيبتي، انا اقول لك رجالي في اثيوبيا، قسما بالله ثم والله كل رجال. إيه كله ما بزينين، كل الناس الحين ما زين، حرمه رجال. الحين انا قلت ايش يعطي ناس؟ لا تعطي فلوس يعني يسمع كلام ناس، مسكين مسكين، ما هو مسكين، سكين هذا. يعني الحين يقص عليه هذا، يقول اعطي فلوس، تقول هي قلبها زين، تقول يعطي مساعده، تعطي مساعده، يعني خليه ويروح يلعب، يعني حرام بعد، ويلبس ملابس زين، يلبس جوتي زين، يحوط منه على كيفه، يلعب فلوس بغيره، حرام. والله مدام، شوفي شوفي حبيبتي، أنا أقول لك هذا من الإماراتي، ما شاء الله عليكم، هذا بلاد أنا جلست 4 سنة ورجال انت وين؟ تشتغل. انت وين الحين؟ حرمة دخلوا؟ تجيب baby، تهتم في البيت، هذا ما في مشكلة، بس إثيوبيا رجال كله شيء، أنا ما انت بكذب عليك. انت دخلت اثيوبيا ولا دخل الامارات الحين؟ أنا موجودة في الإمارات حبيبتي، بالإثيوبيا أصير أرد، أنا ما أقدر أجلس إثيوبيا، الحمد لله. زين، انت الحين ما تقدرين مساعده اسوي يعني كيف شكوى؟ انا ما اعرف كيف، يعني هذا هو سوينا اول ID، قلت سويت له هذا، ما سوى شيء، شكوى ما سوى شيء. قال لازم محكمه، محكمه، لا يعرف اول محكمه يروح، فلوس، جيب فلوس فلوس، يدفع يدفع يدفع، رسوم رسوم رسوم، بعدين ولا يسوي شيء. وين بيمسكوه؟ لو مسكوه بيقول ما عندي فلوس، ما بعطي Warra فلوس. natti bilbiltan beekaa akkan hin dubbanneef miti, na eeggadha. Sabrii madam. قطع وحط على طيب وانا جالس السبح انا. ما سيتي dubbadhu deemuudhaafi. سكت دجاج. كم حد يقول هاتي المونس. Haala telefoonii. Maamaan iyye. Masi. هذا مصالح زي ما سوى. حبيبتي وايد، أول واحد أقول لك شكرا وايد، وثاني شيء بنت تقدر ترد فلوسها. كيف ترد؟ إذا عندها رصيد اللي دخلت حولت فلوس ولا إثيوبيا ولا هنا وتقدر ترد فلوسها. زين هاي مشكلة، حولت حق هو، باسم هو، ما باسمها. Okay، اسم الناس تاني يعني. ايه، هو خاله مال، هو خاله، اخو مال ماما، هو حولته باسم، يعني ما هي ما باسمها، ما يعني حساب مال هي، مال ID مال هي، هي حولتها حساب غير، يعني هو هذا الرجال، يعني هو بنك ماله خلاص، يجي فلوس بلاش يجي، فهمتي؟ هي ما انت ما عندك ذاك داخل account؟ لا لا، ما في. ما عندك بابا؟ ما في account؟ ما في بابا. عليه ما ليش ما يعطي بابا؟ شو يا هذا مجنون، يعطي واحد نفرات غيره، ما يعطي بابا. بابا في account، ليش ما يعطي بابا؟ بابا يعني زين، على أساس يعطي واحد رجال غير، ليش؟ هي فكرت يعني يتم في الأمور، ها هذول اللي كان اللي ما سامعوا كم. حرامي هذا، صن صغير هذا، يلعب، هذا يلعب. يلعب. يلعب قص على أمورها ما دام هي شوفها، إذا كلست أمورها ولا جابت baby ولا ربيتها أمورها ولا يعني جهزت أمورها، وشوفها إذا الحين هاي بنت. عندها baby واحد بنت. الله بيعوض، الله بيعوض، هذا ما عليه، وين بيروح؟ خلي لازم يمسكوه، هذا بيمسكوه داخل اثيوبيا، هو يقول سوي بلاغ داخل اثيوبيا، صح؟ دا يسافر اثيوبيا يمسك الشرطه. بس أمس هو إجا من عندكم تما يعني. روحوا بس في الليل الساعة الظهر روح، قلنا يلا يلا روح، ما نريد. الساعة 8، الساعة 8. الساعة 8 في الليل، 8 9 شيء تقريبا. الساعة 8. يجي بعدين هو يجلس، كلمته، كلموه كلموه، ما اقول لا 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 لا، no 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 no، ما يريد يعطيها، ما يريد يعطي فلوس، يقول فلوس هو هذا هو فلوس حقه وماله. شو غبي، شو هذا؟ مجنونة، هذا مجنونة. أنت شكرا، أنا أشيل رقم مالك. انت شو اذا طريقه يقدر كيف يعني يشتكي، يعني هذا يمسك، انت خبري طريقه، قولي كيف يعني، اسالي من الافراد هناك كيف يقدر يعني يرجع يمسك شرطه هذا منه. أنا أكبرك، ما في مشكلة. الحين أنت ارتاحي، شكرا وايد، وخلي الحين ركز مكها.